السلام عليكم يا الإخوة الجزائريين، أينما كنتم. أنزل في الأوان. أي يوتيوب يلي دي زات يوتيوبر، جو فو سالو. بون، حبيت ندير هذا لا فيديو هذه هذا لا فيديو هذه حبيت نديرها كوم اون ريبونس، ولا ان ان با سي وي سي اون ريبونس كو جو فودري فير لهذا لا سيري دي فيديو هذو اللي داروهم جدد على هذا لي جون اللي داروا لا غريف دو فان في حسير مل، باسكو سي دي شومور اللي داروا لي غريف دو فان. كي شفت هذوك لي زيماج هذوك قطعوا لي قلبي، يعني فريمون سا ما توشي فريمون. اي حسيت واحد الحقره، يعني كي لي ديباسيت ترو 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 لي ليميت. وعلى هذا حبيت ندير هذا لا فيديو هذا، ولا فيديو هذه اللي راني راح نديرها سي ان ريبورتاج داروه لا تيليفزيون الموند سي دي اف، ونهضروا على الجيري. اي جو ايسي دو لو ترادوير، نترجمو. مون بروبليم سي هذا لا فيديو هذه بيسك سي ديريكتومون سو لو سيت تاع الاخر تاع تي دي اف، ما نقدرش نتيليشارجيها، سي امبوسيبل دو لو تيليشارجي. دونك نقدر غير ندوزها هكا ديريكت بلا كام، ليماج ما تكونش مليحه، مي ندير لكم لليان باش تشوفوه. مي انايا جو في فير باسي كون ميم هذا الاخر، ونترجمها هكذا شويه بشويه باش نرد لهذا اللوتر فيديو هذا. باسكو هذا لا فيديو هذا اللي داروا، هذا الروبورتاج اللي داروه سي دي اف، يهضروا على لي ريشيس تاع الجيري وعلى لا بوفرتي في الجيري. يعني لا ريشيس في الجيري مع لا بوفرتي اللي كان في الجيري ما يتناسبوش، ما يجو سا نو كوريسبون با دو تو. وهذا الروبورتاج هذا سماوه بوفر ريش الجيري، قال لك الجيري سي البيي لو بلو ريش في المغرب، مي سي لو بيي سي لو بلو بوفر اون اسبوار. هكذا اللي سماوه، وروبورتاج سماوه بوفر ريش الجيري، يعني البلاد راهي معمره بالدراهم، والناس راهم يعيشوا كيما راكم تشوفوا في هاد الناس هذو تاع ورقي، لا تاع حاسير مال ولا وين اخر. ودروكا يعني رانا نلحقوا لواحد الستاد وين راهي رايحة تعاود ترتك كيما دارت في لي زاني 90، تبقى بتتر 50 10 مي تعاود ترتك، يعني سا بو با ريستي كوم سا، اي لي جون دواف اتر او كورون دو سا. دروك انا وعلاه نحب نبيت نوري لكم هذا الريبورتاج هذا، باسكو هنا جوستومون لي زالمون يل بارل دو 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 لا ريشيس تاع لي زالجيريان، ولا بوفريتي اللي راهي تما في الجيري اللي نورمالمون ما لاقش تكون. Je vais juste vous donner certaines disons des informations باش تفهموا يعني كيفاش الاخر لا ريشيس تاع الجيري. الجيري راهي رايحه تكون لو دوزيام برودكتور دو غاز في لوروب مع الاخر مع الروس، ستادير لوروب كامله سي الروس الجيري ولا النرويج اللي يمولوهم بالغاز. ثلاثة هذا اللي طروا بي هذو اون غروند بارتي، لا غروند بارتي سي لالجيري مع الروس، و اوتون كيما الروس كيما لالجيري. يعني دروك لي زوروبيان ايزون ديسيدي يجيبو الغاز من لالجيري باش ما يكونوش ديبوندون من الروس، باش ماشي الروس اللي باش ما تحكمش فيهم الروس. الوغ دونك ايزون بريفيري ينقصوا الغاز من الروس ويجيبوه من لالجيري باش ما يكونوش مربوطين عند الرواسة. الوغ دونك دروك هذا دونك بروشينمون قد من الروس و الجيري يفون فوار لا ميم بار تاعهم تاع الغاز في لوروب. الوغ ايماجيني فو كاع لوروب هذيك تمشي بالغاز تاع الجزائر و تاع الروس اون غروند بارتي اي اون بوتيت بارتي تاع لا نورفيج، هم ثلاثة هذو اللي راهم رايحين يمولوا لوروب كامل. هذه وحدة، sans parler du gaz du pétrole où l'Algérie il est je crois le 11e ou le 14e producteur تاع البترول في الموند. ثالثا راهم يديروا ان غران بروجي il paraît تما je pense تما في هذا النواحي تاع حسير مل ديزالمون تاع لينيرجي سولير
على حسب كيما قالوا هذوك الناس حاسير مال، سي لون دي بلو غروند دوزين دون لو موند، راهم يديرهم لي زالمون بالانرجي سولار تمايا باش يمولوا من بعد ابارتير دو 2015 2015 يليفريو من تما من الصحراء هذيك تريسيتي لوروب، صافي يزيدوا تريسيتي لاوروبا. وهذا كاع يتيك دراهم هذو كاع لي ريفوني هذو كاع راهم يروحوا للدوله، عند الدوله و دوله بون دوله على بالكم سي لي جينيرو و لا كليك اتسيتيرا، و الدراهم هذو او ليو ديتر انفيستي هنا في الجيري اون بارتي انفيستي هنا ما يبنوا بهم طرقو اتسيتيرا، مي اون غروند بارتي راهو في لي بنك امريكان. دوك نخليكم تشوفوا هذا الروبورتاج هذا، وانا جو في سي نوت نواسي لي ترادكسيون، كان نواسي دي بتيت بوز اون ترادوي لكم. فوالا. Es ist ein Land, das eigentlich im Geld schwimmt, denn es ist reich an Öl und Gas. Und doch hat die Jugend keine Hoffnung. Die meisten wollen weg nach Europa. Bon, le premier début, قال لك بلي افري دير ستان بيي اللي راهو يعم في الدراهم، اما يعم في الدراهم بصح لا جونيس ما عندهم اوكين اسبور في البيي هذو كاع حبوا يروحوا لاوروب. Natürlich gibt es eine kleine, hemmungslos prassende Oberschicht. Gleichzeitig ist der Islam auf dem Vormarsch. Algerien wird von islamistischem Terror geplagt. Seit 17 Jahren herrscht Ausnahmezustand. بون هادي واقيلا دارو هذا الريبورتاج دارو في 2007 على حسب كيما رانا نشوف. دونك بليكم كوا قال لك يا اون بوتيت كوش تاع الناس اللي عايشين على الاوروبيان ايزون مونتري سيتان زيماج تاع سيتان ديسكوتيك، وقال لك دوبي 17 اون لي اسلاميست التيروريزم كلا البلاد. Und die Wunden wollen nicht heilen. Präsident Bouteflika, seit 10 Jahren im Amt, verspricht Kontinuität. Für die Algerier bedeutet das vor allem Ernüchterung. Alles bleibt beim Alten. Bouteflika, depuis 10 ans, a promis la continuité, mais l'achor, les Algériens, n'ont aucun espoir à la belle oublique. Tout, كل شيء يبقى كما كان. Algier, Anlegen der Schutzkleidung in Preis der Sonne. Algeriens Frauen dringen langsam in Bereiche vor, die früher den Männern vorbehalten waren. Hint Ziani ist bei einer Spezialeinheit der Polizei. Sie hat einen der gefährlichsten Berufe überhaupt. Taucht irgendwo ein verdächtiges Paket auf, ist sie zur Stelle. Es könnte eine Bombe sein. Keine Seltenheit in einem Land, das mit dem Terror lebt. Die meisten Leute beglückwünschen uns. Sie zeigen Respekt. Sogar alte Frauen küssen und ermutigen uns. Das ist schön, dafür lohnt es sich weiterzumachen. Bomben zu entschärfen ist ein ehrenwerter Beruf, denn es ist ein edles Ziel, Leben zu retten. Immer wieder muss sie üben, um ja keinen Fehler zu machen, wenn es ernst wird. Hint ist die erste Frau Algeriens, die zur Bombenentschärferin ausgebildet wurde. Das war vor 8 Jahren. Hier. Bon, hier sind sie auf eine Hint, die heißt Hint, die hat. اللي عاد كيكون باغ اكزومبل دي باكي ولا كيك شوز ولا حاجه ساك ولا كابا كيلك بار وين ايفونتيل موستين بومب، هي اللي تروح باش كيما شي يقولوا فرونسي جي بيردو ميم الترم هذاك، باش هذيك سي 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 تي اون بومب، هي اللي تروح كيفاش يقولوا تديتكتيها باش ما تطلقش هذيك البومبه هذيك. دونك اي لي سبيسياليزي بور سا، سي اون فام، دونك سي لا بروميير فام الجيريان لي سبيسياليزي بور سو جور دو شوز. نخليكم تكملوا تشوفوا. Wird eine kontrollierte Sprengung simuliert, nachdem die Menschen in der Umgebung in Sicherheit gebracht wurden. Doch oft kommen Hint und ihre Kollegen zu spät.
Dezember 2007, 60 Tote. Anschläge auf Gebäude der Regierung und der UNO mitten in Algier. Es sind Selbstmordattentäter. Al-Qaida im Maghreb bekennt sich eine neue Qualität. Die algerischen Terroristen schlüpfen unter den Schirm der gefürchteten internationalen Terrororganisation, die global für Angst, Schrecken und Tod sorgt. بون هنايا راهم يهضروا على دوك لي زاتونتا كاع اللي صراو في 2007 على القايدة تاع المغرب وراو سيرتان زاتونتا دونك كي سون كوني بار توس تشوفوا تعاودوا تشوفوا لي زيماج اي جو فو لاس Hint wohnt mit ihrer Tochter bei den Eltern wieder. Denn sie ist geschieden. Warum was genau schiefgelaufen ist, will sie uns nicht erzählen. Die Mutter trägt Kopftuch, Hint keines. Es gibt keinen Kopftuchzwang in Algerien. Nur 30% der algerischen Männer wollen, dass ihre Frauen arbeiten. Dabei müssen viele Frauen Geld verdienen, damit die Familien überhaupt über die Runden kommen. Ihre Verwandten sind stolz auf Hint. بون دونك هنايا مهضروا على هذا لا فامي تاع هند هذه يوريهم في الدار بلي كوم كوا في الجيري يا كو 30% دو فام كي ترافاي باسكو لي زوم نو ليس با سا مي لي فام اكطوالمون في الجزائر اي سون اوبليجي دو ترافاي باسكو الناس ولاو ما راهمش لي فامي ما ولاو ما راهمش يكفوا روحهم خليكم تشوفوا لي زيماج Jeden Tag, wenn die Sonne aufgeht, wünsche ich mir, dass die Situation sich verbessert. Und würde ich diese Arbeit nicht machen, wären andere an meiner Stelle. In letzter Zeit sind vor allem Polizisten und Militärs Opfer von Terroranschlägen geworden. Der Tod kann dich überall treffen, bei der Arbeit oder zu Hause. Ich versuche am Leben zu bleiben und heil zu meiner Familie zurückzukehren. Meine Tochter wartet auf mich. Hint Ziani und ihre Kolleginnen dienen der Nation mit voller Überzeugung. Ich mache diesen Job, damit mein Vaterland sich weiterentwickeln kann, Schritt für Schritt. دونك راهم يوريو لي فام دوتر فام الجيريان لي كي سون سبيسياليزي باش يديزامورسيو لي بومب تاع لي زاتونتا ولا عاد يكونوا هكذا مع لي تيروريست هادو جو فو ليس فوا لي زيماج Und um es zu schützen vor den Verbrechern, die ihre mittelalterlichen Ideen durchsetzen wollen. Die algerische Tragödie beginnt Anfang der 90er Jahre. 1992 gewinnt die islamistische Partei FIS die Parlamentswahlen. Ein Schock für das herrschende Regime aus Technokraten und Militärs. Also erklärt das mächtige Militär den Urnengang einfach für ungültig zum Wohle des Landes. In den westlichen Demokratien regt sich kein Protest. Für sie sind die Militärs das kleinere Übel. Demokratie hin oder her. دروك راهم يعاودوا شويه ان بو لي زيفينمون اللي صراو في 92 كي ربح الفيس ايتترا يعاودوا ان بو ليستوار كيفاش بداو كاع هذا الستريس تاع لي زاني 90 بلي كوم كوا الفيس ربح الفوت ومن بعد ابري لارمي ولا الكوفيرنمون ايزون انولي الفوت ايتترا دونك نخليكم تشوفوا لي زيماج Muslimische Extremisten gründen die Terrororganisation JIA. Es kommt zum Bürgerkrieg, Dörfer werden überfallen, Häuser vernichtet, Männer, Frauen und Kinder abgeschlachtet. Die Militärs gehen ebenfalls mit aller Brutalität vor. Auch sie sollen Unschuldige massakriert und Dörfer ausgelöscht haben. دونك راهم يهضروا على هذوك لي زاني 90 على لي ماساكر هذوك بلي كوم كوا لارمي على ماساكري ميم دي جون اي باري كو ميم هما لي كي ايتي دونك ديريير هذوك لي ماساكر لي صراو لي تعرفوهم بنت العاء ايتترا Mehr als 150.000 Menschen sterben.